راڻو جيڪڏهن متو وڄائيندو، آئون به لک ڀيرا دول وڄائيندس، پر منهنجي به هڪڙي شرط آ. بابا ڇا جو شرط؟ ابا آئون آهيان يار موالي مڙس، ان سوائيء کان سوا سران ئي ڪونه. سڀ کان پهريون فقراء سان پيان پيالو ۽ نيرن ڪيانء پوء. بابا جٿي به جوڙ ۾ هلنداسين نه، نه ڪو موالي مئا آهن، نه ڪو ڪو ڪونڊن جو ڪال آ. باقي جيڪا نه بابا اها جيڪا سنڌيڻ ٻچن واري ڀنگ آ نه، توبه منهنجا مالڪ توبه. پيئڻ کان پوء سائين ائين ٿو لڳي ڄڻ جهاز ٿو اڏامي. پر ابا سائين پاڻ فقراء ته جيستائين اها مارڇلا ۽ ببر ڀنگ نه پيئون ته اک ڪڪڙي ئي ڪو نه ٿئي. بابا جيڪا نه اها بمبري ۽ مارشلا ڀنگ آ نه، ڏائڻ ڀنگ آ سائين. ان شاديء ۾ شانوء رڳو ائين ٿورڙو ڇٽڙو پيالو مون کي پياريو. بس بابا ٻوسٽ اچي ويو. پوء ته سائين اهڙي حالت ٿي جو دهل جي بدران سٿرون پيو وڄايان سٿرون. پوء انبڙين جو آچار کائي اڍائي ڪلاڪ کن وڃي آرام ڪيم تڏهن وڃي نشا لٿا. انهي ڏينهن کان پوء ڪيم توبهه. بس هاڻي ڀنگ جي بدران ڪمند جي رس به ناهيان پيئندو انهي ڊپ کان. اڙي ابا ڇڏيو هاڻي صبح ساڻ اهي نشي پتي جون ڳالهيون نه ڪيو. ماڻهو صبح جو اٿندو آهي پوء الله رسول جون ڳالهيون ڪندو آهي. فقيرياڻي ٻچن کي فضيلت سيکارڻ به عبادت آ. راڻا جاڙا پٽ منهنجي هڪڙي ڳالهه ڪن کولي ٻڌي ڇڏيو ٻئي ڄڻا. ڀلي ڪو امير هجي يا غريب هجي پر اسان فقيرن کان ڪو به راڄ وارو ڀلي اتي عورتون هجن، ٻار هجن، ٻچا هجن اسان کان ڪير به حجاب ناهي ڪندو. نياڻين سياڻين جي وچ ۾ ويهي واڄو ڪرڻو پوندو آ. توهان آهيو پٽ نوجوان ٻئي ڄڻا مٿان ڦوڳ فقير جي عزت لڄايو. راڄ جي نياڻين کي، امڙين کي ائين ڀائجو ڄڻ پنهنجي ڀيڻ کي ڀائيندا آهيو. بابا هنن کي اهو سمجهاء ته خوشيء جي موقعي تي گهوٽيتا ۽ ڪنواريتا ڪچا پڪا ڀوڳ مڙئي ڪندا آهن. متان اهڙي موقعي تي راڄ وارن سان منهن گهنجائين. پر مايون اسان سان مذاق ڇو ڪنديون؟ فقيرياڻي تون سمجهائيس. راڄ ڌيئرون جيڏي مهل روشي تي ٿيون چڙهن نه، بس مڱڻهار شل نه دهل وڄائين. پوء وچ ۾ اچي بيهي اهڙيون جهمريون پائينديون آهن جو ماڻهو سمجهندا آهن ته فقيرن تي موهجي پيون آهن. ۽ ها، گهوٽ کي ميندي لڳندي لڳندي خبر ئي نه پوندي آ. مڱڻهار جي منهن تي ميندي لڳي ويندي آ. فقيرياڻي هڪڙي شاديء ۾ خبر اٿئي ڇا ٿيو هو؟ مائيء مينديء جي بدران مون کي رڇيڙو ٿڦي ڇڏيو. اي ڦوڳ، اسان جو راڄ ۾ ڪانٺ ڏيڻ هلندا آهيون، اتي عورتون هجن يا مرد، اسان کي انڊلٺ ڪري پنهنجي گهر موڪليندا آهن. اما، پوء ته راڄ وارن کان اسان کي جوتن سوڌا جوڙا به مراد ۾ ملندا آهن. بابا توهان گهٻرايو نه، مان ته توهان سان گڏ هوندس نه بابا، بس مهرباني ڪري رڳو چڙ نه ڪجو. گهور رپيو ملي يا 5 لک ملي، لک ملي يا ڪک ملي، ڪيٻائڻو ناهي بابا. ڇو ته راڄ اسان کي ڏک سک ۾ ڪڏهن اڪيلو ڇڏيو ئي ناهي. انهن سان ڪهڙو حساب ڪتاب ڪبو بابا؟ هائو ابا سائين هائو، ڳالهه برحق آهي، پر هينئر آئون هلان ٿو. فقراء ويچارا ويٺا هوندا، دڳ تڪيندا هوندا، توهان ڪچهري ڪيو، پوء موٽي اچي شام جو وري